سلام كمي تغنيو تخاتاتلت مدب سينما سمرة نلو مدما انتاي تمخروني كان أقربالكمينا مسانات انحو أفكران اترطران اللخو ود 24 عامت سرحتنيا تكال منقستيه أبز سرحالو تكال مزناي مزخونت قوال أبحونتاو مكرراب مستانحنا ركبنا نابطوتاو فوق رخاب زغير لعل عامت كيرنا لنا مستناي قدم أفكاريات قبروز نبرت كلو تقوتاو ركبات أفولطيه مساي كاب زغربتلو اوانجن تردادينا ركبنا غطيلنا حججن حبوق بهرياتا كتغهر لي جميرا مهر سلازفكرا كمعدان ككنخانان تزي كوينو آلوتا ايرياني اب سكرين موبايلا زفتو محازاي نايتبلو ود سئللو بو خمز غنقون زردعي مسلنن دقاقي ما نسمو تلعل اتقدامي افكاريا مز محازاي تبلو زلا ودي حبوق ركبالكي بلا خمز نبرن انتغونقن بحولنا تنبر بخالق كم زي تقربو اعليلاتنيا بلكع انت زي رقاقوت كوكوا مز محازاي تبلو زلا سب قال ركب كيه اللواس كام مترت ايدا حنكون حارق زي قيشا انكتملس مسايكو صران هالوا مس حدا اب هزباو مقوعزي استلالي توسب امسيا كنسا مكينات بلاشياتنا الى امخنيام دحر غزي جن اتحقب على وصياتو وحسنت كسمعيله زحاتتتني يكون زي حاتتتن حاجز نغبر كلا نمسكانا قال اسمعتني تفلطن بديلاتن خلا اب كندنسا اني قريب للا كل تكبارتا اب طرطاره اتيو نسلازلو بلب خم تفكرني بخمي كفلط خل وي كاب ازفليلو منجدي حبروني سمين عخم كاب اخريا روزا مس بنيام نخلت عامت سب ززاربة فقري حليفة نعان نبنيامن كفل زخل تأمر كم زي فتقرياون تحسب نيرا بنيام جن درون عاد انتينو مسكال قرزو بفقر عبده مس برهانة أبسلالية اللقوانكا ولا قوان بنيام كبيت آتون تنبرت فورو جناي وطالان نبرهانة كم زفقرتون رقت انيا اي نبرتن أبرئس بنيام بزحدرتو هلخ تدريخا تدلايت كم زخونت نخطر يو أبتحن حنا لوز نبرت وان بتا حدا مداي دما منفسا بفقري كم تملأ بمكبر نبنيام زرسعا أفكاري حرر النابلت مس برهانة تقراريبوم برهانن روزان أبحثير وان دي أزبال مرعاجيروم حداروم فليو روزا حنا أزفريت سلزمسلا تدعا عسد مس برهانة دما حقوس هيوت كم تحلفون آمنت برهانة اتهم قدم مرعازس معاز نبره مؤزات ناي فقر قالت نادا قبطروت دحر حدار رسعواميو عبسرحون متطح حدارو من حخوتكوت كبل غزي سانه غزኦም بتحستو ملؤ سلز نبره زدليتو نجر تشجرا ايتفلطن اتهم قدم حدار مس برهانة تزاورتهم ناي مزناقع بوتاتات جن داغماي اي رايتومن تعبتن اس هياب اي بركتلان بسرح على شيلو مسوعله بطيلو كدك اسكلو روزا خاب دقاس كيترفنا تبرابرت تحسبن تنبعن وشتا بارونتي سمعا مس بينام زحلفتو مقرناي فقر اوانات اب زخران مته بنبعت تحصبت برهانه نسان ختحغوسن نخيتشغرنيو قلبتو خيبقق زسرح زنبره نبوتا بينام تكيو كم تفكروخ غبرجن ايكالن امنا يزفكرا دليتان سمعيتان جناي تردألان روزا مس برهانة من بارسل كيوام حداروم دما بفتح تفتيمو زخبركا حتاتي قال غابتي بعلخات صحيفكا يزلخا تكبارات أفكاريتكا ملكت نايزي فكرت قوال مخانيوم زنقروك إلاتات بخالق شنخون أمونغو كلتا ويكابون العلا أودات من كم تمرت أبزي رقاقت أتلو كنت كتهلو تخيل نسخة دليتان سمعيتان إنها تختاتلكا كم تختكون الله تدليو كتكون فتن من البات مسكال ود فقرا وركب كهلوا زخل كوان تخونه كمي جيركا ملوء بملوء نابخا خم تملسا تتعبب فقري أبستفل علي سبات زتفل علي ترقم كوهابو زخل كوان تخونه بحق دافكراتكا ويكم زخون السب دافتاتكا نجنزب ويطقم ختب اللي أمسخا زلا نجزيو دا أمسخا ختحلل دليا وين متى تكون اللادات منا كتقمقم لهم تخل بزحات ميلاتات هلو أب فلما ليلاخم مسخا بعد هبوخة تعلل بزربخا ختقرر من كتسحكن عب زبل كيابوتان جزين كتركب تخيلها
እቶም ምስ ካልእ ሰብ ርክብ ዘለዋ ዝሕብሩ ምልክታት ቀስ በቐስ እናተቐላቐሉኹም ዝመፁ ግን ኣስተውዕል። ገለ ካብቶም ክትዕዘቦም ዘለካ ምሳኻ ከም ትነብር ከም ውሁብ ወሲዳ ብዛዕባ መጻኢኹም ትዕልልን ተሓተካ እንዶ? ንኣብነት ደቅኹም ብኸመይ ክዓብዩ ከም ትደሊ ተአንፍተልካ ዶ? ብዛዕባ መጻኢኹም ዘይትዕልል እንተኾይና ብልቢ ቀረበትካን ኣላ። ምሳኻን ከላ ጻውዒት ቴሌፎን ዘይትቕበል ወይ እውን ካባኻ ርሒቓ ትቕበል ሓደ እዋን ቴሌፎና ምስ ትጽውዕ ናይ ፍርሒ ወይ ናይ ሸቐልቀል ምልክታት ተርኢ ቁፅር ቴሌፎን ወይ ስም ደዋሊ ንኸይትርእየላ ትኽውለልካ ብገርህኻ ቴሌፎናን ትሒዝካላ ትስንብድ ወይ ትምንጥለካ እንተኾይና ገለ ክትሓብኦ ዝደለየት ነገር ኣሎ። ቴሌፎና ምስ ተዓፁ ድማ ምሳኻ ንኸትዕልል ክቱር ህንጥዩነት ኣሕዲራ ክትከውን ትኽእል ወይ ድማ ቅንዕና ጎዲልዋ ኣሎ። ኣብ ቅድመኻ ትጸባበቕ ማለት ሊፕስቲክ ትገብር፣ ገጻ ትወላውል፣ ፀጉራ ተመዓራሪ፣ መስትያት ትርኢ እንተኾይና ምድለዋታ ንኻልእ እምበር ንዓኻ ከም ዘይኮነ ዝእምት እዩ። ኣድህቦኣ ኣባኻ እንተኾይኑ ግን መልኪዓ ክትረአ ስለ ትደሊ ኩሉ ምድለዋታ ቅድሚ ምሳኻ ምርኻባያ ትገብሮ። ብዛዕባ ዕለታዊ መደባትካ ማለት ኣበይ ከም ትኣቱ፣ ሰዓት ክንደይ ኣብ ስራሕ ከም ዘለኻ፣ መዓስ ከም ትገይሽ ተገዲሳ ክትፈልጥ ትደሊ እንተኾይና ምስ ካልእ ወዲ ንዘለዋ ሕቡእ ርክብ ኣብ ዘየለኻሉ እዋን ክትገብሮ ስለ ዝደለየት ክኸውን ስለ ዝኽእል ክሳብ ክንደይ ንምንቅስቓሳትካ ከም ትቆፃፀሮ ኣሰብህለላ። ጉድለታታ እንክትነግራ ኣብ ክንዲ ርትዓዊ መልሲ ትህበካ ዘይእመን መምኽነይታ ትፈጥርን ቀልጢፋ ትኾርን እንተኾይና ክትሕባእ ትደሊ ስለ ዘላ ቅንዕና ከም ዘይኮነ ተገንዘብ። በዲላትካ ክነሳ የቕሬታ እንተዘይሓቲታትካ እውን ኣማራፂ ስለ ዘለዋ ወይ እውን እንተረሓቕከያ ስለ ዘይግድሳ ክኸውን ስለ ዝኽእል ኣድህበሉ። ብዘይካ ምስታ ኩሉ ምስጢራታ እትፈልጥን እትሰትራን መሓዛኣ መብዛሕትኡ ግዜ ንሳ ምስ ትፈልጦም ሰባት ከተላልየካ ኣይትደልን። ካብ ቁፅፅርካ ናፃ ክትከውን ስለ ትደሊ ንቆፀራ ሓቲትካያ ዝርዝር ናይ መደባታ ንኣብነት ናይ ንግሆ ንሓወበይ ሕክምና ከብፅሖ እየ፣ ቀትሪ ክዳውንቲ ክሓፅብ እየ፣ ናይ ምሸት ኣጋይሽ ገዛና ክመፁ ስለ ዝኾኑ ኣይወፅእን እየ ወዘተ እናበለት ወላ ናይ ርብዒ ሰዓት ከፋት እንተዘይገዲፋትልካ ካብ ቁፅፅርካ ወፂኣ ከም ዊንታኣ ክትዕንድር ስለ ትደሊ ክኸውን ስለ ዝኽእል ተኸታተላ። ኣበይ ከም ዘውዓልካን ከም ዝሓደርካን ዘየገድሳ እንተኾይኑ እውን ኣብ ልባ ዘይምህላውካ ስለ ዝእምት ተዓዘባ። እዚኣቶምን ካልኦትን ምልክታት ብኣድህቦ እንተመርሚርካዮም ሓሳባታ ክትገንዘቦ ትኽእል ኢኻ። ነዚኣቶም ድሕሪ ምምርማርካ ኢኻ ድማ ካብኣ ክትፍለን ከይትፍለን ትውስን። ከም ዘለኻዮ ናብ ቃል ኪዳንን ሓዳርን እንተኣቢልካ ግን ዛንታ ሮዛን ብርሃንን ከይከውን መወዳእቱ። ተፍቅረኒ ድያ ትፈትወኒ? ካብ እንላለ ዳርጋ 6 ወርሒ ጌርና ኣለና። ኩሉ ግዜ ሕጉስቲ ኮይና ተቐርበኒ። ዳርጋ መዓልታዊ ብሓባር ንዕልል ንዛወር ናይ ምሸት ክሳብ ጥቓ ገዝኣ ኸፋንዋ ስለ ትደሊ ኣብፅሓ። ንፈለማ እዋን ንዓይ የፍቂረ እፈትወኪየ ኢለያ ወይ መደበይ ነጊረያ ኣይፈልጥን። ምናልባት ብሕውነት ተቐርበኒ ኸይትህሉ እሞ ንፍቕርን ተሓቲተያስ ከይተቐየመኒ ኢለኒ ሓሰብኩ እፈርህ። ክሳብ ሕጂ ወላ ሓንቲ ዓመት ስለ ዘይውፃእ ኩላ ካልእ ሰብ ከይሓታ እሞ ከይተኸደኒ ድማ ወትሩ ምስ ሰጋእኩ እየ። ክነግራ ሓስብ ኣለኹ እሞ ከም ተፍቅረንን ዘይተፍቅረንን ከመይ ገይረ ኣረጋግፅ። ጆን ካብከረን። ኩላተን ደቂ ኣንስትዮ ሓደ ስለ ዘይኮና ወላ እኳ ሓንቲ ጓል ሄዋን ከም ዘፍቀረትካ ትፈልጠሎም ውፅኣት ዝኾኑ ምልክታት እንተዘይሃለዉ ምስ ካልእ ኩነታት እናዛመድካ ኣብ ኣእምሮ ኣፍቃሪትካ እንታይ ከም ዘሎ ኣመት ክህቡኻ ዝኽእሉ ምልክታት ኣለዉ። ኣብ ምንቅስቓሳ ኣዘራርባኣ እተድህበሎም ኣርእስቲ ብሓባር ካብ ትህልውሉ እዋን እተዘውትሮም ተግባራት ብዕቱብ እንተፈቲሽካዮምን ተንቲንካዮምን ኣባኻ ዘለዋ ረኣያ ክትርዳእ ዘይትኽእል ኣይኮንካን። ምሳኻ ንነዊሕ እዋን ክትፀንሕ ኣይስልክያን። ብዝከኣላ መጠን ተፀባቢቓ ዶ ትመፃካ? ደቂ ኣንስትዮ ናብ ዘፍቅረኦ ወይ ዝደልዮ ወዲ ብኩሉ ሸነኻተን ተፀባቢቐን ክረኣያ እየን ዝደልያ። ብገለ ኣጋጣሚታት ኣብ እትተናኸፍሉ እዋን ስክፍታ ወይ ሕፍረት ይስምዓ። ንስኻ ናብ ካልእ ኣብ እትጥምተሉ እዋን ቀው ኢላ ትጥምተካ እሞ ግልጽ እንተይልካያ ግን ኣዒንታ ትህድም። ኣጋጣሚ ምስ መሓዙታ ከላ ኣብ ከባቢኣ እንተሃሊኻ መሓዙታ እንተጠሚተናኻ ብዛዕባኻ ትዛረባላ ማለት እዩ።
ዝበዝሕ እዋን ናእዳ ክኸውን ይኽእል መሓዙታ ጎፍ ምስ ዝብላኻ ይጥምታኻ ከምኡውን ሰላም ክብላኻ ይደልያ እናዕለለት ከላ ሕውስ እንተኢልካ ዕላላ እንተ ኣቋሪፃውን ኣባኻ ፍሉይ ስምዒት ኣለዋ ኣብ ዝቖፀርካያ ትርከብ ንኽትቋፀሩ ፍቓዳ ክትሓትት እንከለኻ ካልእ መደብ ከም ዘይብላ ትሕብረካ ነይርዋ እንተኾይኑውን ንዓኻ ኣቐዲማላ መጽናዕትታት ኣባህ ዝበለካ እዋን ትርከበልካ ጓል ዳርጋ ኣፍቅረካየ ከም ዝበለትካ ምዃኑ ይሕብሩ ብዘይካቲ ደቂ ኣንስትዮ ካብ ደቂ ተባዕትዮ ክሓብኦ ዝደልያ ምስጢር ኣብ ዝኾነ ይኹን እዋን ኣይትሕሱን ወይ ዝኾነ ይኹን ነገር ኣይትሓብኣልካን ኩሉ ግዜ ተኽብረካን ክምችኣካን ትደሊ ድሮ ምሳኻ ሕጉስቲ ከም ትኸውንን ንነዊሕ እዋን ከም ትጸንሕን ኣለሊኻ ስለ ዘለኻ ነቶም ካልኦት ምልክታት እውን ኣድህበሎም እሞ ኣብ መደምደምታ ብጻሕ